أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وبارك لنا فيما علمتنا إنك على كل شيء قدير. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا فسهل لنا ويسر لنا يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتش كتاب الأدب فوميو ما يعبر حيكا الأدب أقولي تبا متى إفن تلأدب أبالي تبا الأدب زالي بمو هنيغا أمبارا ما قلنا الأدب مبون سي mbongo se la da bingono mete ambara haifuka abara himan na borobu kini manam amogonunga haifoka na himan na burkini to ambara haika mafifinna kadukana adab ma Allah ladabi ninnan dorke kibi bibini irim hima irim wogon na ladabi iliyon narkebini kayfa mo fayas ladab baraliyon narkebini adab ma Allah ngano borma barhayka nan norke tibiri gana nga furu ka ci gana ahiniyu zaka ihiniyu zaka fattaqullaha mastata'tum mo ga ku tere ngani furu gana ihiniyu zaka kayi ka barhayka anayu kati mogonna ko itere hawi ko morun nasabu mogonna hawi nanor pe tibi ila ratido an sun honni haika na hima irke marciyo kadu kana mogonna ladab adab ka bara rasul sallallahu alaihi wasallam amaki niyo na haika ci barse mogon na ladabi nara mogon na ladabi na haika aidke na ci baka hatta ba senino abara la tarfa'u aswatakum inda rasulillah ladabiyuna la tasalu an ashiya'a in tubda lakum tas'ukum ladabiyuna ngan nan ci baka ne ladabi yodi kona an sobara haika noma idha ta'imkum fantashir wa la musta'nisina li hadith inna dhalika kana yu'zi an-nabiy fa'addabu to deya ladabi yuna kan nur kena sahaba yi ciba an barangi na rasul deya iriyo ba wannan rasul an wani me ci ne sai mu gunna ladabi sallallahu alaihi wa sallam me ci ne dido dinna ci suci o dinna ci makai kama ba hadisi kan di alfa yuna dan tila kuna ko si kayo na raka dinga ladabi nun taya na rasul me ci ne masuka ka kaw an baraci mi aw binan masuka tun ci ka tu ci mi an baraka na baraya to sim magari go na ladabi yu ka bi kayo te na rasul me me ci ne sallallahu alaihi wasallam de adab ladabi kene nan nyan nan babin larabin nan yan nan babu magonnan ara magonna larabi nan yan nan babu nan nan magonna larabi hin magonna larabi hin no na haika cin bere magonna larabi hin no haika cin gor kasini nin nan la mako kar kasai da jisin ga ka an kan basim wuce oh ngane alhamdulillah zariyun na ragunu oh awo din ka da duniya a ta bilinino
Nindi ladabiyona narsira mai mefo to haika aganan na fume wata kaci babul haya'u wa fadluhu wal hafu ala takhalluq bihi kaci fume o ngaya bar haika gon ko gol ladattawa ko goli ci ba irin bar haikalina tabiya poka kai ko bar haya'un kulluhu khair al haya'u kulluhu khair وفضله نن جير ما كاتي هاي كابونا والحرص على تخلق به نبر وبرفور حث بمعنى وبر قد انتوا ما تهي كان انتبية هاوي هاوي تي من التبية وركاوي كان من التبية وكان عثمان بن عفان اشد حياء حتى الملائكة يستحي من عثمان ان عثمان نحوي تهلل كيفي بيننا ملائكه فورو مو حوي ته عثمان سي تو كما نو دون كان تو نعم الله عليه وسلم من الإيمان كتير رسول الله صلى الله عليه وسلم أبره كافادي كنا فادي فكك أبر حويس كابن عمر رضي الله عنهما عبد الله بن عمر كذلك يرد تبتين عبد الله النا أبا عمر بجا كذلك يردم أبره كتبت عنكين كتير أبره كأن رسول الله صلى الله عليه وسلم مر على رجل عندما شهيكا بسائر كيتنفغ من الأنصار كيكو برا مدينة بر وهو يعيد أخاه في الحياة على هالي كيتندي كاد رسول بساغا كيو عن سينموجيني وشتو بورف بوسي إلين هويت كيسي هويت رسول صلى الله عليه وسلم الموغن نحوي نركون كون حوي أبولي هوي أدغون كوغا نينزدي hawai buriyu ciba ciba sai ku ga kwadantawa an su bar haika haifata ka basi din baka haifata mala sabu haiwo ka baka ta hawini meta ka ta daka huniya daka huniya mambon ha ha jina sada ciba sai haikan bate to mabara akanna hawili da siboroga kwunna folan da siboroga abase ni no nyama ba mai ba don naran فقال رسول الله صلى الله عليه وسلم عندما يكون كو بسركه تنديغا غون كو غا هانسي نو ميچيني ان تي هاوي كه كا هاوي بيل كو وندي نروي يو نروي ميمو افا اسكوته تونغ فادان فو اكوي ما هو كباسي هاوي بينا ان هونو زانغا كابريوي كباسي تو هاوي يابينيا كما شوكو nga ci da ko fa inna al haya'a min al iman kai an ka sai mai hawai kan gun ku ga fa kan fa na ku ga kodin tawon na amma ba wacce hawai fewa ba mu bai hawai akwai ko barano min al iman juz'un kabir lil iman hawai barazim dumbure bebelino ka barci min yi kai sai mai inna allah hayyun يحب الحياة ولا يستحي في الحق لو تلائم هاي كاركي برنا كتيا كوي برنا حوي بي نابا برو كم قلنا حوي أما كوي تريد كلي حوي سون من تيم هن كناتي كوتي حوي يابونا الكي ما إلا كالو يتزغي يتيمي كلي برا نغاكي ما ولا تخاف ولا تستحي أحدا سهم برو برفو ولا تخاف في الله لو متلائم اريكاي من تيمي سيني كونا كامبا تيبا ما تي بروسي كان ام بورجيرغي تو تيما انو كون كان من نفاج تاريخ تا مو دو صحابي رضي الله عنه عمران بن حسين كاريكا يدا تباتي مبولين كاريكا عمران بن حسين كاتشان دبي عليه الصلاه والسلام
الحياء لا ياتي الا بخير حوي ابرحي كاسو قال اسوتني ككانا بورسي سالهي توتوما حوي سبيلا روتني ككانا بورسي ابدا فاسد الخير توتوما تركي مرتي حوي هيو ما يا برمان ما انا زي ما زي ترينا حوينا حوي انم وخلي قوني برمان din kone nga boro ka hawe sema hawe ma ti dangay din gon na hawe amma din bara hawe sini semo tamaza na jende na ku bate hawe ya nan boro ma mo na zina ta ka ka tin ma na di he na ma na di he ngari ke di he nya hal boro nan jina ko hawe jina hal ma mar ka ko tar pe hawe ga ma de ke na bon kan tan se ngan sin tin hawe sin tin na ri pe no de ya bon ga hal boro ma hawe ta se وفي رواية لمسلم إمام مسلم رحمه الله أقول كوتي الحياء خير كل كتي الحياء هوي أبرا الهيرين أقول كي برا الهيرين هوي كل الهيرين أكرا برسل أمتى أتباع الحياء كله حي بل أسوك أنا الهيري بورسي بمتى أمنى هوي تلي أقول كي دنغونا أكون الهيري كانوا نبوتو هبا من كم من نازا دلي كي دو كم من إلي كي يكون جلمان كان تكبرو دي برو دو كم ديني النبا دو كم من إلي كي يكون جلمان ديني ننجن زيبين إلي كي يكون جلمان إن فاجت أبا هريرة دوكا رسول عليه الصلاة والسلام أقول كوتي وستون شعبة كتي الحياء أبو هريرة أنا فاجت رسول الله صلى الله عليه وسلم كأقول كوتي إلسيك الحياء بدء وسبعون أو بدء وستون شعبة kati hawe abaranu imani nene pasani weye bid'un wasab'una pasani weye chininza au weye chinigu au weye chiniye au weye chiniga au bid'u wasituna au machi ويدو تشيني يي ويدو تشيني غو ويدو تشيني يي ويدو تشيني ايغا تو غانو هاوي بار هاوي من فغامبو سينتكا بورو بابار هاي كامبا تكاد كوغون هاوي دي غانو دينتي لا اله الا الله لا معبود بحق سوى الله gana ke ko sika hima yun nam macinna gana gane ci ngana selke selke poronku hawai mani chene kokoro kam bacci ngano ambara ihen do kuna de borom bara hayka na awaz billahi de abara na ila lo honne hini mace hay kan na hawite an suka abu fumera kaza deya la ilaha illa allah miftahul khair kull al khair yumar klino zan duniya han lahara dinna ci to deya abundan hawu a hawina gungumi dinna ci na cimi amma dinna amme baran ana mambe baran de ya me baran al haya'u kullu وأدناها إماطة الأذى أن تريك الناس أمانا فقرنهم ما تهيكا تشوتزا تشوتا تنينو بلكينو كارجينو بنونو ديبينو غورونو ما أهوني دادرينو بورتهيني ما تاب نلاب إماطة الأذى هيكا بابر تشوتا كل بي ودد ودا كابر تشوتا ما تتيني ihen nono a hawo jare kana ihen nono ne buhu yono abara
بكسر الباء البدء بكسر سوتي بدء بدء بكسر الباء بعد ما قلنا وسرقنا ويجوز فتحها بدء فتحها ويجوز فتحها هاهن كتاب ما من الصلب وبدء بكسر وهو من ثلاثة إلى العشرة ذا ثلاثة كقي بدء دي عبرنا ويد تنفو تننكا تننزا هل تنبو هل تنين هل كقي هل تنيدا من الحصلة والشعبة كتي أي كان مفيد الشعبة كتي عبارة تبيا ندمبولة فنو كافي هو برا تبيا هنبي كنا فو وإماتة الأذى بمعنى الإزالة ما تي ما هي ما إماتة بمعنى ما هي فوقه بمعنى أنو متي لا بتشان كون كون إزالة ما تي هاي كنا أفيف النهين والأذى ما يؤذي الإنسان أو ما يؤذي كلها ما في حي كتي أذى هاي كان نفين أذى أنو شوتا هاي تا هاي كل في شوتا هل هم يكون عن مانيو كحجر لغنبة تني وشوك أو كرج وطين أو لاب بقطة ورماد أو بوصة وكذر أو دادريب ونحو ذلك النحي دكا دي بردا راجا تشوتا من نفاج إمام سعيد صحابي سعيد الخضري رضي الله عنه قال كي يدعى يقول تبتهم قال أتي كتي كان رسول الله صلى الله عليه وسلم أشد حياء من الأزراء كتي رسول صلى الله عليه وسلم أقول كوجن هؤلاء هل جنا هؤلاء وان موعا تماذا نوين دي تابور كاتون توني تابو كسو سري دي ما أدو كسو هين كبر برو مو جن من بيلم ما تينغنا برو برو ولا فعلنا وي برو كاري كبا كذي بون كان زابي أن انتهى وي كيو كاري كبا بي برو كذي بون كان أن انتهى وي كيو كا انسو mfuntu nabandi teresu honne ali matunu amo bara wendi awu na awilo ba yo hali awu wendi ya gaya ngano dimkin na wi ta ku ka tere bare chen ka su anasara sem magari mo ya ci li har boro mar ka ka ci hay ka ni nara to amma ho o hawi bi keno soka kawa keno soka kawa tere aku ida afu na ki ida أبارة حيكا رسول حويبان وذهنبتي وندياكا هنا نادم بقوكنا هنا بقوكنا سوهم قد حالوا فإذا رأى شيئا يقرره حرقنا في الوجه كتدي أباتي حيكا رسول صلى الله عليه وسلم مبا حيفتنا ما حيلي دي ما هنه رسولك ذا موجنن رسول موجنن بيجيو هنه كفو فقالنا ما لنا ما لنسلنا هويل يا قال العلماء بكاي برحي كان كون كوتي حقيقه الحياه هي كل ترك القبيح كتي حقيقه الحياه هي كان بمون في لتشمتشمي هاوي بمويا كتي خلق طبيعه كونه يبعث على ترك القبيح عبر حيكا امر مولانين نيلا لو نيو ويمنع من التقصير في حق ذي الحق كتعوهم هويتلا برطب قوهم مبارسة ما والكاتل قلنا حتي ما حتي زب هويتلا هويتلا نمبر ما قال دانا تيا أنا بوري أنا تيا أنا كابي
نغينا فاجتا ابي قاسم دو الجنيدي الجنيدي الكيت وكان قال الجنيد رحمه الله نفاجتا دو قال ابوكوتي الحياء حوي كتي رؤية الآلاء أي النعم آلاء فاذكروا آلاء الله وركني ما يقولونك فاذكروا نعم الله هوينان كمه وركني ما كاتل سيكنا سابق ورؤية التقصير كبر هاي كنغور كو هنم بونغ كنغور كو حرتن البيس إفا يعني سمو باريا في كرسي فيتولد بينهما حالة تسمى حياء سمى قال إن لما برحي كان تبيا فحين سيكن غاك كوتي أو سمى قال إن لما برحي كان كتي إلكيني مديردي هاي كاركي تنسي مغالي أنا نتون تنكي تنم مديكا باسا فنهر تيرون سنغالي من تون تنكي ناكا أمو هاوي كي كان حتى ياسي نبور كاويو ماتي شروع كل سي سامن تنكي نا لكي من نبون كان والله تعالى